عنوان مناسبت سرا تاسو گفتگو اوریدلی دا عنوان دے سیدنا فاروق اعظم زویم کم عمر اغا عمر کم چی داماد علی دے اغا عمر کم چی سسول نبی دے اغا عمر کم عمر چی 25 پیسلی پا عرش کئی پا پرش کئی رب دا عمر دا پیسلو تائید برا پا عرش کئی اغا عمر دا کم عمر پا بارکی چی پیغمبر خدا فرمائے عمر زما پا اسمان کی دو وزیران دی بزمکہ کی دو وزیران دی اسمان کی وزیر جبریل و میکائیل بزمکہ وزیر ابو بکر و عمر آغا عمر دا چاپا بارکی چی پیغمبر خدا فرمائے عمر دا پکم لار زی شیطان تان لار بدلی آغا عمر دا کم عمر پا بارکی چی پیغمبر خدا فرمائے عمر زمان بعد نبی راتلون کی نشتا کچری زمان بعد نبی راضی آغا با عمر راضی آغا عمر کم چی امیر المؤمنین دے آغا عمر کم چی خلیفت المسلمین دے آغا عمر کم عمر چی دا 22 لاکھ مربع میل زمکبان دے خلافت کئی آغا عمر کم چی خلیفہ دوم دے آغا عمر کم عمر لچی رب جلال ورکلو لکم عمر دبرکتا چنن زماستا خورتا پردہ ملاو دا کم عمر دبرکتا چنن زماستا خورتا عزت ملاو دے زماستا خور مور ترورتا عزت ملاو دے عمر پزڑ کے خبر راضی رب دا قرآن دا آیات دا اسمان دستور بشان کی زلی یا ایوہ النبی قل لی ازواجکا و بناتکا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن عمر خیرت توجی دا آیات نازلی گی آغا عمر دا کم عمر دا برکتا چی رب دا دین لم عزت ورکڑے دے اسلام لم عزت ورکڑے دے